السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہو دوستو؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعتاں شبیعتاں ٹھیک ہن؟ میں تہاݙا اپݨا پیارا بھرا فیض رسول کھوکھر، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل گجرات والا کھوکھر۔ دوستو، سب توں پہلے میرے چینل کوں سبسکرائب کریسو، لائک کریسو تے شیئر کرو یار۔ ایکوں اتنا شیئر کرو کہ اندھاری آ ونڄے چینل وچ، ٹھیک ہے۔ ݙوجھی ڳالھ، چھوٹا بھائی میݙا ویندا پئے قطر، پہلے وی اتھے ہی رہ ڳئے، اپݨا بزنس ہے ساݙا الحمدللہ۔ تے کل اوندی انشاءاللہ ٹکٹ ہے، اڄ ٹکٹ کراوݨ آئے ودے ہاسے ڈی جی خان۔ اتھاں اے کم شم سارے تھی ڳئے ہن الحمدللہ۔ کم جلے مکا گھدے سے، اوں توں بعد شروع تھی ڳئی ہے بارش۔ بارش the position اے ہی وے، اللہ پاک خیر کرے ہر مسلمان دی۔ فصل اے تہاکوں پتہ تے کہ ٹائم چلدا پئے تے بارش ہی فل چس چوائی پئی ہے موسم دے لحاظ نال۔ بہرحال جو اللہ پاک کریندے بہتری کریندے، ݙیہدے پئے سو۔ اے ڈی جی خان سٹی، اساں آئے ودے اپݨے ٻہوں ہی پیارے دوست، ساݙے وݙے بھائی دے دوست ہن، وارث ایئر ٹریول والے کولوں، اور ساݙا انہیں پھسیا ہویا کم ایویں کڈھوا ݙتے، پتہ نہیں لڳا، نہ تاں اوں تاں شاید ٻہوں ذلیل تھیوں ہا۔ دوستو، ݙیہدے پئے بارش ٻہوں زیادہ آندی پئی ہے، اور شکر تے الحمدللہ فائدہ وی ہے، نقصان وی ہے، جو کجھ ہے میرے اللہ دا ہی اے وسیلہ ہے، اور اوں بہتر پتہ ہے کہ ساݙے کیڑھے ایندی ہوئے، ساݙے دا فائدہ نقصان اے اوں ہی سارا ایہو کرنے، ٹھیک ہے جی۔ ٻیا سارے دوست ٹھیک ہو، فٹ ہو، طبیعتاں شبیعتاں ٹھیک ہن سارے دوستیں دا؟ دوستو، ولا دوستیں کوں آہدا پیاں کہ شفقت کرو یار، ساݙے چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، تے ایویں ہک دفعہ چمکا ݙیو، پتہ لڳے کہ تہاݙا بھرا وی، اوندا چینل وی ہک دفعہ ایویں اپ گریڈ تھی ڳئے، دنیا ݙیکھے تہاݙے بھرا کوں، تساں وی ݙیکھو۔ اساں ایہو علاقے دی ویڈیوز یا فنی زیادہ اساں بݨیندے کائنی سے بھائی جان۔ ݙاڑھی مچھاں منہ تے نہ کیا آکھسن، آکھسن چٹی ݙاڑھی نال اے کم ودے کرن۔ کم تاں اے وی گندا ہے، صحیح کائنی، لیکن کوشش کیتی پئے کہ متاں یار چار پیسے ایݙو وی آ ونڄن، ٹھیک ہے جی۔ اچھا دوستو، ہݨ اڳلی ڳالھ کہ تساں دوستیں کوں میں آکھ آکھ تھک پیاں۔ آہدے وے تاں کمنٹ کر ݙیو، میں چینل بݨاوݨ ویڈیو چھوڑ ݙینا۔ او جیویں کہ اڄ میں ݙٹھے، او ہک ڈھیر فسادی ودے تھیا اوندے اتے، ٹک ٹاک دے اتے۔ اڄ میں اوندی ویڈیو ݙٹھی ہے، میں کھل کھل کولوں ٻݙ ڳیا۔ میں آکھیا یار میݙی بس ہے، میں کہ میݙی، میں کہ چولا پڑیج ڳئے، میں کہ ہر شے، میݙی جتی گھس ڳئی ہے، میں کہ انہاں دے پچھوں ویڈیو بݨا بݨا۔ تے اے میݙی ویڈیو لائک نہیں کریندے، کوئی فائدہ ہے میں کوئی شے دا؟ ہݨ تساں آپ ݙسو دوستو، اساں ایں بارش وچ رلدے ودے ہیں، اے شے تہاکوں ݙکھیندے پئے۔ جیڑھے دوست ہݨ کمرے ٻیٹھے ہوسن، امیر زادے، جیڑھا کجھ ہوسی، کوئی کتھ ہوسی، کوئی کتھ ہوسی، اساں انہیں کوں اے جیڑھا منظر ݙکھیندے پئے ہیں۔ ہݨ آپ سمجھو، تہاکوں اساں اے جیڑھی وی آئی پی لک ݙکھیندے پئے ہیں، اوندے باوجود وی تساں ساݙی ویڈیو لائک نہ کرو تاں اوئے ایں بارش لڑھ ونڄو، اوندے کولوں چنڳا ہے۔ اچھا دوستو، دوستو کم ڳئے ہݨ ساݙا تھی، ماشاءاللہ، اللہ پاک دے شکر نال، تساں بھراویں دے دعائیں نال اساں ہݨ ڈی جی خان شہر کولوں کیتی ویندے ہیں چھٹی تے ہݨ ویندے پئے ہیں گھر دو، ٹھیک ہے جی۔ کل انشاءاللہ بھرا کوں ٹریسوں تے بھراویں کوں وی ݙکھیساں جلے ایئرپورٹ تے گھن کے ویساں کہ ایئرپورٹ وی ہے۔ تساں تاں ݙٹھی کھڑو، میں پہلی دفعہ ݙیکھݨ ویندا پیاں سویرے۔ پتہ نہیں ہݨ جہاز تے کھڑا ہوسی، اساں ݙیکھسوں یا کائنا۔ جیویں تساں ݙیہدے پئے وے، اساں آ ڳئے ہیں چوک چورہٹے دے اتے، تے پی ٹی I دے جھنڈے ہی جھنڈے۔ میں تاں ٻہوں یار خوش تھی ڳیا اڄ۔ ݙیہدے پئے وے اے حالات ہن بارش دے، تے اے آ ڳئے چوک چورہٹا کراس کریندے، اساں سدھا ویندے پئے ہیں ڈی جی خان بورڈ والے پاسے۔ بارش تہاݙے سامݨے رم جھم، رم جھم، رم جھم لڳی پئی ہے۔ اور ماشاءاللہ ڈی جی خان دے روڈ ٻہوں ہی کھلے ہن اور انہیں دے دل وی ٻہوں وݙے ہن ڈی جی خان دے لوگاں دے۔ اگر کوئی ڈی جی خان والا دوست ݙیہدا پئے تے یار ایویں ہک دفعہ سبسکرائب مار چھوڑے، میݙا خوش تھی ویسی دل کہ تساں سبسکرائب کیتا سی۔ محمود قادر لغاری صاحب دا جلسہ ہا جیڑھا کہ بارش آوݨ دے باوجود پروگرام توں وڑ ڳیا۔ آئیے سمجھ، جلسہ نہیں تھی سڳیا۔ تے ایں شے کوں کوئی سیاسی پوسٹ نہیں سمجھݨا بالکل وی۔ اے صرف بارش دی وجہ کولوں میں ݙسیندا پیاں کہ جلسے دا پروگرام وڑ ڳئے۔ باقی ہر کہیں دی اپݨی نصیب تے ہر کہیں دا اپݨا مقدر۔ باقی دوست سارے دعا کریسو کہ اللہ تعالیٰ کوئی ایسا حکمران گھن آوے جیڑھا پاکستان دے بارے چنڳا ہووے، پاکستان دی عوام دے بارے ٻہوں چنڳا ہووے، جیڑھا پاکستان کوں ترقی دی راہ تے گامزن کرے۔ دوستو، بورڈ دفتر پہنچݨ والے ہیں۔ اڳوں ݙیہدے پئے ہوسو کہ اڳوں D S P traffic D G Khan دی گݙی ویندی پئی ہے۔ سرکاری گݙیاں بابا، سرکاری عہدیداریں کولوں ݙرݨا پوندے۔ ٹھیک ہے، تہاݙا بھرا وی کجھ ݙیہاڑاں سرکاری ملازم رہ ڳئے ماشاءاللہ۔ ٹھیک ہے سئیں، ساکوں ایں شے دی کنفیوژن کائنی ہوندی، کیونکہ نہ ہی اساں غلط ہیں تے نہ ہی ساکوں ایں قسم کوئی ݙر ہے۔ ݙرے تاں او جیڑھا غلط ہووے، باقی پاکستان ہے، تہاکوں بہتر پتہ ہے، جیڑھا ٹھیک وی ہووے تاں کوئی چا گھندی ہے حکومت لالا۔ دوستو، دوستو، آ ڳئے ہیں گدڑ والا چوک یار، مشہور ہے، بڑا گندا ناں رکھے نے ایندا، لیکن اتنا وݙا چوک ہے سوہݨا، میکوں سمجھ نہیں آندی ناں اے کیوں رکھے نے۔ ایݙے پئے سوہݨا تے من موہݨا جہاز پاکستان دا فائٹر جیٹ کھڑے پیا۔ اساں ایکوں کراس کریندے ہوئے ویندے پئے سدھا اپݨے شہر قصبہ گجرات، جتھوں دے اساں مشہور ہیں۔ گجرات والا کھوکھر تہاݙے بھرا دا یوٹیوب چینل ہے۔ ٹھیک ہے دوستو، دوستو بارش آئی پئی ہے، سڑک دے اتے ݙیہدے پئے وے، او فل ایویں چکڑ بݨیا پیا، فل بارش آئی نہیں، فل بارش آندی نا تے مٹی شٹی ساری اݙر ونڄے ہا روڈ دے اتوں، بالکل روڈ صاف تھی ونڄے ہا۔ ہلکی ہلکی بوندا باندی ہے، جیڑھیاں گݙیاں اڳوں ٹپ جنوں پچھوں جیڑھی گݙی آندی پئی اوندی سکرین بالکل بھریج ویندی ہے مٹی دے گند نال۔ ٹھیک ہے جی، ٻیا سارے دوست ٹھیک ہو یار؟ تاں ولا آہدا پیاں کہ اپݨے دوستیں کوں ݙیو یار اے چینل، انہیں کوں آکھو ساݙے بھرا the channel کوں سبسکرائب کرو، لائک کرو تے شیئر کرو، اتنا کہ تہاݙا بھرا ہک ݙیہاڑی میں تہاݙے اکھیں دے سامݨے زاں پاں لئی ودا ہووے۔ دوستو، لڳدے کہ اتھاں بارش چنڳی بھلی آ ڳئی ہے کہ روڈ دے اتے پاݨی وی تھی ڳئے چنڳا بھلا ماشاءاللہ۔ ساکوں وی لادے لادے وائپر چلاوݨا پئے ویندے۔ اے دراما، پولیس اسٹیشن دراما کراس کیتی ویندے اساں۔ اساں پہنچݨ والے ہیں اڳوں نیکسٹ غازی گھاٹ برج دے اتے۔ انشاءاللہ تہاکوں ویو ݙکھیسوں کہ کتنا مزے the view ہے۔ اتھاں سندھ دریا، پاکستان دا سب توں وݙا دریا، ریور انڈس، دریائے سندھ جیکوں آہدن۔ دوستو، ݙیہدے پئے وے کہ موسم کیویں ہے کہ اساں دریا دے قریب پہنچے ودے ہیں تے علاقہ چیک کرو کیویں سوہݨا من موہݨا لڳدا پئے۔ دریا دا پاݨی اے تک آیا کھڑے، سارا وی دریا دا پاݨی کائنی، کجھ سبزی رہندی پئی ہے جیندے تے شاپر ݙتا پئے، سمجھ آندی پئی تہاکوں؟ اور ماشاءاللہ ہریالی ہی ہریالی، ایݙو ݙیہدے پئے ہوسو۔ بھرا میکوں اڄ او موج کراواں بارش دی کہ جیڑھے دوست ساری زندگی ولا وی ݙیکھ سڳدے وے کہ فلانی تاریخ 3 فروری کوں پاکستان دے ضلع ڈیرہ غازی خان دے وچ بارش آئی ہے تے اساں دوست ساری زندگی ٻہہ کے ݙیکھ سڳدے ہیں یار، فلانی تاریخ کوں بارش آئی ہے، اوں بھرا دے چینل تے کھڑی ہے، اے ݙیکھو۔ دوستو، ݙیہدے پئے وے ویو، ماشاءاللہ ٻہوں ہی اچھا ویو ہے، ݙیکھو۔ اساں ہݨ پہنچݨ والے ہیں، ڈیرہ غازی خان دی حدود ختم تھیوݨ والی ہے تے ٹول پلازہ غازی گھاٹ تے پہنچݨ والے ہیں۔ تو کراس کر کے تے ول انشاءاللہ دوستیں نال ملاقات کرنے ہیں، ملدے ہیں، بٹا لینے ہیں تے ݙکھینے ہیں اڳلا علاقہ کیویں ہے تے اڳتے بارش کیویں آ ڳئے ہیں۔ زیتون ہوٹل کراس کریندے پئے۔ اڄ ساݙا اتھاں کوئی کم کائنی تے نہ ہی اتھاں بریک لینے ہیں۔ اڄ سدھا ہی نکلدے پئے ہیں گھر دو، ٹائم کائنی، سویرے 11 وڄے بھائی دی فلائٹ ہے۔ انشاءاللہ بھائی چلا ویسی خیر و خیریت نال، دعا کریسو سارے دوست کہ پہنچ ونڄے، اللہ پاک ساکوں رزق حلال ݙیوے۔ اساں پہنچ آئے ہیں غازی گھاٹ چیک پوسٹ ٹول پلازہ۔ اے دوستو، ٹول پلازہ آ ڳئے، ݙیہدے پئے وے۔ اتھاں ٹول ٹیکس ݙینے ہیں۔ اڄ روح میرا کھائے نہیں کہ میرا روح آہدے کہ تہاݙا بھرا آکھ ݙیوے کہ پولیس ملازم، لیکن نہیں، حکومت the tax ہے، حکومت کوں ݙیوݨے۔ Thank you brother. ݙیہدے پئے وے اڳوں گڈ بائے ڈیرہ غازی خان لکھیا کھڑے، اے ہے دریائے سندھ۔ ٹھیک ہے جی، دریا دی سارے دوست۔ دوستو، ݙیہدے پئے وے کہ دریا کتھائیں کتھائیں اوݙی سائیڈ خالی ہے بالکل، تے ایݙی سائیڈ ماشاءاللہ ایندی واہندی پئی ہے۔ اور اچھا وہاؤ چلدا پیا دریا دے وچ۔ کشتیاں سامݨے تساں ݙیہدے پئے ہوسو کہ کشتیاں کھڑین تھیاں۔ اتھاں لوگ سیر و تفریح کیتے آندے، لیکن اڄ بارش دی ݙیہاڑ ہے، میں تاں بے وقوف بندہ ہے کہ جیڑھا دریا دے اتے آ کے کشتی تے ٻہندے۔ ݙیہدے پئے وے ویورز، الیکشن دا دور ہے، ہر جاہ دے اتے پولیس ہی پولیس، پولیس ہی پولیس۔ ݙیہدے پئے وے کہ پی ٹی I کوں ووٹ نہیں ݙیوݨا۔ اوئے یار، اللہ دے بندے، جے کوئی عزت اللہ سئیں ݙیسی، اوندے کولوں کوئی کھس سڳدے؟ دوستو، ڈی جی خان دی حدود تھی ڳئی ختم ہݨ، welcome to district Muzaffargarh. ٹھیک ہے جی، موسم ݙیہدے پئے ہو کہ کتنا ہی پیارا تے وی آئی پی موسم ہے۔ اسمان تے جھڑ اے لہراندا تے او جو حشر کیتی کھڑے۔ ݙیہدے پئے ویسے سبزی رادھی پئی ہے، ماشاءاللہ۔ اللہ پاک انہیں دی سبزی وچ برکت کرے، انہیں دے رزق وچ برکت کرے۔ تے اساں ہݨ اپݨے گھر دو رواں دواں ہیں۔ اڳوں مین ساݙا آسی چوک قریشی شہر، ول تہاکوں تھوڑے وزٹ کروینے، ݙکھینے، تے ول اساں پہنچ ویسوں گھر۔ تو رستے وچ آندے آندے گݙی تھی ڳئی ہے پنچر، تے پنچر لویندے پئے ہیں۔ ݙو نہیں؟ ݙو پنچر ہے؟ ہاں۔ ہک سائیڈ تے ہک سائیڈ۔ ہک سائیڈ کولوں ہک آدھی ہے جے۔ کیا بلا لڳی ایسی ہو جی سائیڈ۔ دوستو، سویر سویر نال ہݨ نکل ڳئے۔ کل تہاݙے سامݨے سارا کم کار مکایا ہاسے۔ ہݨ سویر سویر نال اپݨا شہر کراس کر کے تے تساں ݙیہدے پئے وے کہ جھڑ وی ٻہوں ہے، حالات اے ݙیہدے پئے وے کہ ٻہوں پوزیشن آؤٹ ہے۔ کاکا سویر سویر نال دھاں دھوں پینٹ بشرٹی لا تیار تھیا ٻیٹھے۔ اے کاکا نہ میݙی کاری دا واسطہ نہ تعلق سویر سویر نال۔ اے او کیا بھیجنا ہونا توں؟ سٹریک۔ ہاں، سٹریک۔ اے ساکوں کھاندے وے۔ یار، بچہ سوہݨے تے لڳدے ہن کیمرے۔ ہݨ رواں دواں ہے ملتان دی طرف۔ دوست سارے دعا کریسو، اڳوں جل کے تہاکوں جہاز ݙکھینے ہیں، جیویں ساݙا ہووے میاں۔ اے کتھوں اساں ݙیکھسوں، تہاکوں ݙکھیسوں۔ دوستو، آ ڳئے ہیں ملتان شیر شاہ ٹول پلازے تے۔ ٹول پلازہ ݙینے حکومتاں اتھاں ٻہوں ونڄن۔ اے نہ ہووے کوئی روکے ساکوں، خیر کریسی۔ باقی پہنچݨ والے ہیں یار، اے 30 روپے ݙیوݨ والا کم ٻہوں اوکھا ہی وے۔ ایہو کہیں طرح معاف تھی ونڄے تاں کوشش کریندے تاں ہیں۔ ٹرک وچ خراب تھیا کھڑے وے۔ تھو، تھو، تھو۔ ہائے۔ بڑا بیٹا۔ پولیس ملازم بھی ہیں۔ اے ݙکھاویں تے کافر، جیڑھا کھڑن تھے۔ دوستو، بالآخر ملتان اچ انٹر تھی ڳئے، ماشاءاللہ۔ تے تھوڑی ہی دیر بعد ایئرپورٹ تے پہنچ ویسوں۔ دوستو، آ ڳئے ملتان تے پیندے پئے ہیں لسی سویر سویر نال۔ دہی علی استاد ٻیٹھے وے بݨیندا کھڑے۔ تھوڑی دیر بعد ساݙے اڳوں آ ویسی تے ول اساں لسی پی گھندے ہیں۔ آ ڳئے نواں شہر چوک ملتان۔ اللہ دے گھر پتہ نہیں 3 مہینے دا۔ آسی کی واپسی۔ تو دوستو، چھوٹے بھائی کوں پہنچا کے تے نکل آئے ایئرپورٹ، واپس کراس کیتی ویندے۔ توپ ہے یار، ایہا میں گھندا وداں، ہک بندے کول میں وداں تھکا ہوں تے گھر تے مارݨ ڳئے۔ Okay, bye. تے انشاءاللہ ہݨ ایئرپورٹ روڈ کراس کر کے گیریژن نرسری اساں ول لڳے ڳئے ہیں۔ دوستو، ٻنہیں دوستیں کولوں ڄل کے اتھاں تہاکوں ݙکھینے ہیں کہ یار، یوٹیوب the set up کیتی پئن، ماشاءاللہ مونوٹائزنگ کریندن۔ اساں انہیں کوں اڄ ملدے ہیں تے کو اپݨے چینل دے بارے سوچوینے ہیں۔ علی بھائی، میکوں ایک کم کروا رہے سن۔ علی بھائی، کرا رہے سن ایک کم اڄ؟ Don't worry brother, don't. Thank you یار۔ سارے دوست آہدن بھئی ولاگ اردو وچ کیتا کرو۔ نیکسٹ ولاگ لالا ہݨ اردو وچ ہوسی، جے کوئی سمجھ آوے تاں ٹھیک، جے کوئی نہ آوے تاں والا مندے کڈھائے پچھے کمنٹس وچ۔